موذن ٿورو آهستي، او موذن ٿورو آهستي، هن مسجد جي ڀر پاسي ۾ مسڪينن جا ڪي پيٽ بکيا مس هاڻي آهن ٻار ستا، ڏس ٻار متان ڪو جاڳي پوي ۽ پنهنجي ٺريل چلهه ڏسي ڪنهن جيجل جو پئي هانء ڏري، اي موذن ٿورو آهستي. هڪڙي ننڍڙو هڪڙو رهجي ويو هو، توهان کان معذرت سان ان ننڍڙي کي اسپيچ جي لاء گذارش گذارش ڪندس. محمد عمر چنا کي گذارش آهي ته اچي ۽ پنهنجي اسپيچ پيش ڪري. شروع هن خالق ڪائنات جي نالي سان جيڪو زمين مان اناج پيدا ڪري ٿو. محترمه استاد صاحب، مانوارا حاضرين ۽ پيارا دوستو السلام عليڪم. اڄ اسان هتي پروگرام لطيف ۽ سنڌ ملهائي رهيا آهيون. منهنجو اڄ جو عنوان آهي سر زمين سنڌ منهنجو وطن. آئون پنهنجي تقرير شروعات هن شعر سان ڪندس. اي سنڌڙي جندڙي سست نه ٿي ڪو تاء نه توتي سهڻو آ جي توکي دل سان ٻوجهو آ سو جان سلامت آهن آ. رسپيڪٽ سر، سرزمين سنڌ لکين سالن کان مختلف مذهبن، ڪلچر، ماڻهپي، فلسفي، شهري اڏاوت، قانون، عدل و انصاف ۽ ڏاهپ، ٻولي، تهذين، واپار، جهاز راني، جهاز راني، زراعت، تعليم جي خالق ماء رهي آهي. هتي ڪنهن به قسم جي نفرت، بنائي ڌوڪي دلاب جي ڪا به گنجائش نه آهي. منهنجو وطن منهنجي سنڌ اها سرزمين آهي، جتي کير وڪڻڻ کي اسان جا ابا ڏاڏا ۽ بزرگ وڏو ڏوهه ۽ عيب سمجهندا هئا. جتي نياڻيء کي ست قرآن سمجهيو ويندو آهي، جتي مذهب کي تمام وڏي عزت ۽ احترام سان ڏٺو ويندو آهي، جتي ڪنهن به قسم جي ڳڻپيڙ جي گنجائش نه هوندي آهي، جتي شاهه عبداللطيف ڀٽائي مدن واڻيو هڪ جاء تي ويهي پيار ۽ پاٻوهه مان زندگي گذاريندا هئا، جتي شاهه عبداللطيف ڀٽائي، ڪاڪي ڀيرو مل، سائين جي ايم سيد ابراهيم هولو ڪلياڻي، آڏاڻي شمشير حيدري، جتي شيخ اياز، ڊاڪٽر گربخشاڻي، جتي راشد مورائي، ڪريت پاواڙي، علي بابا، عطا محمد نبرو ۾ ڪڏهن به ڪو ويڇو ۽ فرق ناهي رهيو. جنهن سماج ۾ اڄ به ملي واعظ کان وتائي فقيرن جي گفتن کي دل سان انڊايو ۽ قبول ڪيو وڃي ٿو. هن سنڌي سماج جي قومي سيڪيولر ۽ صوفي روايتن جي صوفي روايتن کي بنياد پرستي جي باهه ۾ ڌڪڻ جي سازش پوي ٿي. اسان سنڌ جي ڏهاڙي جي موقعي تي اهو وچن ٿا ڪريون ته پنهنجي پنهنجي ڌرتيء جو نالو پوري دنيا ۾ علم سان روشن ڪنداسين. آئون هن شعر سان پنهنجي جاء وٺندس. هي ڪنهن جو ڪلان ۾ ڪتو آهي علم، هي ڪنهن جا ادب تاڙي چميا چنڊ قدم، هي اشرف المخلوق، هي احسن تقويم، انسان آئون انسان جي عظمت جو قسم.